بسم الله الرحمٰن الرحيم. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. محترم ناظرين، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. شيخ صدوق پنهنجي سلسله سند سان امام جعفر صادق عليه السلام کان نقل ڪيو آهي ته جناب سيده فاطمة الزهراء سلام الله عليها کي زهرا ڇو ٿو سڏيو وڃي؟ ته امام عليه السلام کان سوال ٿيو ويو، لما سميت فاطمة الزهراء زهرا؟ جناب فاطمة الزهراء سلام الله عليها کي زهرا ڇو ٿو سڏيو وڃي؟ قال، ته امام عليه السلام فرمايو، لأن الله عز وجل خلقها من نور عظمته. جناب سيده فاطمه سلام الله عليها کي زهرا ان ڪري سڏيو ٿو وڃي جو خداوند عالم جناب سيده سلام الله عليها کي پنهنجي نور عظمت مان پيدا ڪيو. فلما اشرقت اضاءت السماوات والارض بنورها وغشت ابصار الملائڪة وخرت الملائڪة لله ساجدين. ۽ خداوند عالم جڏهن انهي کي پنهنجي آسمان ۽ زمين ۾ روشن ڪيو ته جناب سيده سلام الله عليها جو نور ڦهلجي ويو ۽ ملائڪن جي نظرن تي غشت طاري ٿي ويو، غشت چوندا آهن يعني ڌنڌلائپ، ڌنڌلائپ اچي وئي ته ملائڪا خداوند عالم جي بارگاهه ۾ سجدي ۾ ڪري پيا، وقالو ۽ چوڻ لڳا الهنا و سيدنا ما لهذا النور ڪهڙي قسم جو نور آهي ته وحي نازل ٿي فاوحي الله اليهم هذا نور هذا نور من نوري هي منهنجي نور منجهان هڪ نور آهي اسڪنته في سمائي جنهن کي پنهنجي آسمان ۾ مون رکيو آهي ۽ خداوند عالم جو اڳتي ارشاد ٿي رهيو آهي، خلقته من عظمتي ۽ هن کي مون پنهنجي عظمت سان پيدا ڪيو آهي، واخرجه من صلب نبي من انبيائه ۽ آئون هن کي عنقريب هڪ پنهنجي نبي انبياء منجهان پنهنجي هڪ نبي جي صلب مان پيدا ڪندس. ۽ انهيء نبي جي صفت ڇا هوندي ته فرمائن ٿا، افضله علي جميع الانبياء جيڪو تمام انبياء کان افضل هوندو، واخرج من ذلک نور الائمة ۽ انهيء نور منجهان آئون پنهنجي ائمه جو نور کي ظاهر ڪندس، يقومون بامري يهدون الي حقي جيڪي منهنجي امر سان قيام ڪندا ۽ منهنجي طرف هدايت ڪندا، منهنجي حق جي طرف هدايت ڪندا، وجعلهم خلفائي في ارضي بعد انقضاء وحي، سلسله وحي جي ختم ٿيڻ کان پوء آئون انهن کي پنهنجي زمين ۾ خليفو بڻائيندس. اهو جناب سيده فاطمة الزهراء سلام الله عليها کي زهرا سڏجڻ جو ڇو سڏيو ٿو وڃي انهي جي سبب جي باري ۾ حديث هئي. والسلام عليڪم ورحمة الله.